به معنای که یگانه حرفی که همین صفت را دارد این صفت حرف ضاد هست که وقتی که تلفظ می شود زبان به پیش می رود. أو زد عليه ورتل القرآن ترتيلا. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. در این درس من میخوام برای شما شکل درست تلفظ کردن حرف ضاد با حرف طا را، یعنی وقتی که پالو با پالو می آیند همون را بفهمونم، زیرا آنکه اکثریت کسایی که قرآن را تلاوت میکنن وقتی که حرف ضاد با حرف طا در یک کلمه یعنی پالو با پالو می آیند درست تلفظ کرده نمی توانند و همین مشکل را خودم هم یک وقتای داشتم. یعنی منظور من که چی طور یعنی پالو با پالو، منظورم از این طور کلمه در اینجا نگاه کنین. بعد حرف ضاد حرف طا آمدگی است. همین را بسیار کسا تلفظ کرده نمیتوانند و همین را میخوام برای شما درست‌تر بفهمونم. نگاه کنین. مثال فمن اضطر فمن اضطر. وقتی که ما تلفظ حرف ضاد میکنیم در اینجا نگاه کنین، زبان ما با این شکل می باشد. نگاه کنین، نوک زبان در اینجا یعنی چسباندگی می باشد، اما فقط چسباندگی، این فشار داده نمیشد، برای که ما میدونیم که تلفظ حرف ضاد از پهلوی زبان است. این نوک زبان فقط رسانده می شود. نگاه کنین، نوک زبان یا که منطقه پیوستشوی نوک زبان این فقط رسانده می شود. این زرد اینجای نوک زبان است. منطقه پیوستشوی نوک زبان با دندانهای پیشی بالا بدون فشار دادن هوا، یعنی به یگان فشار. و این پهلوی زبان است، یعنی جایی که مقصد ما پهلوی زبان را وصل میکنیم، میچسبونیم. منطقه پیوستشوی کنار زبان با دندانهای پیشی بالا با فشار دادن هوا، یعنی وقتی که ما فشار میتیم تلفظ آن حرف میبرید، اما نوک زبان فقط رسانده میباشد، اون یگان یعنی فشار داده نمیشد، برای اینکه تلفظ حرف ضاد از نوک نه بلکه از پهلوها است. نگاه کنین، پهلو. خب نگاه کنین، وقتی که ما حرف ال گفتیم، ال میگیم، امین نوک زبانی ما وقتی که اینجا هست و پهلوها که رسانده شد، امین اینجا مقصد میشه که تمام زبانی ما در بالا وصل می شود، را بسته می شود. دیدین؟ وقتی که امین همه این دو پهلو و این نوک در اینجا که رسانده شود، بالا راه بسته می شود برای هوا. وقتی که بسته شد، ما حرف ال که گفتیم این همین هوا است. هوا که می باید وقتی که این نوک زبان در اینجا وصل است، امین زبانی ما پیش می رود، یعنی همون هوا زبانی ما را پیش می کند که زبانی ما با این شکل می شود. اینجا رو نگاه کنید، زبان در اینجا است، اما وقتی که ال گفتیم امین هوایی که می باید، امون هوا امین زبانی ما را پیش می برد که زبانی ما با همینجا می رسد، یعنی در جای مخرج حرف طا می رسد، یعنی مثل که در مخرج حرف طا خودش را تیار می کند. در اینجا نگاه کنید، وقتی که ال گفتیم نوک زبانی ما یعنی همین جای زبانی ما با اینجا می رود که با این شکل می شود. دیدین؟ یعنی مثل که در جای حرف طا خودش را آماده می سازد و سببش این بود که رای صدا بسته که می باشد، یعنی همین هوا
ҳавое ки мебарояд ал. вақте ки ҳамин тавр мегем, ҳамин ҳаво забонро ба пеш мебарад ва ин сифати ҳарфи дод ҳаст, яъне иститола, яъне ба маъное ки ягона ҳарфе ки ҳамин тавр сифатро дорад, ин сифати ҳарфи дод ҳаст ки вақте ки талаффуз мешавад забон ба пеш меравад, каме ба пеш меравад. дар ин ҷо нигоҳ кунед, ҳамин талаффузро ки мо мекунем, ҳамин ҳаво забонро ба пеш мебарад ки ба ин шакл мешавад ки нигоҳ кунед, ҳамин ҷо дар махраҷ ҳарфи то меравад ва мо бояд ҳамин торо талаффуз кунем. ва ин ҷоро нигоҳ кунед, вақте ки ин албатҳое ки яъне сиёҳ, яъне ишорат, маъзарат мехоҳам, ҳамин ишоратҳо яъне ки садо аз куҷо мебарояд. нигоҳ кунед, садо аз пеш намебарояд. барои чӣ? Мо гуфтем ки талаффузи ҳарфи дод аз паҳлӯҳо аст. ба ҳамин хотир ҳамин ҳаво забонро пеш мебарад, аммо садояш аз паҳлӯ мебарояд. нигоҳ кунед, аз ду паҳлӯ садоҳо мебарояд. пас ба ҳамин шакл вақте ки мо ал ки гуфтем, забони мо ҳамин тавр мебошад ва вақте ки ал гуфтем, забон пеш меравад, худаш дар махраҷ ҳарфи то рафта ва баъд то, яъне то талаффуз мекунем, худаш осон мешавад. яъне элтарруху, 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 фаманилтурра, фаманилтурра. баъзеҳо ки дуруст талаффуз карда наметавонанд, баъд ба ин шакл мегӯянд элтарруху, элтарруху, яъне ки аввал додро мегӯянд, баъдан мисли ки каме фосила мегиранд, баъд талаффузи ҳарфи торо мекунанд. аммо ин ба ин шакл аст ки вақте ки эл ки гуфтем, ҳамин нуки забони мо худаш пеш меравад ба ин шакл ва худаш мисли ки дар ҷои талаффузи ҳарфи то рафта ва то талаффуз мекунем. элтарруху, элтарруху. ва боз мегӯям ки ҳаво, яъне нуки забонро ба пеш мебарад ва садо аз ин паҳлӯҳои забон мебарояд, ё ин ки ба ихтиёри худи мо аст, ё ин ки аз тарафи рост, яъне тарафи рости забонро фишор медиҳем, ё ин ки тарафи чапро, ё ин ки ҳар ду тарафро. мо инро медонем ки талаффузи ҳарфи дод ба ҳамин се шакл мешавад ки яъне аввал ба пайваст шудани канори рости забон бо дандонҳои курсӣ самти рости боло, дуввум бо пайваст шудани канори чапи забон бо дандонҳои курсӣ самти чапи боло, ва ё бо пайвастани ҳар ду канори забон бо дандонҳои курсии боло аз ду тараф. фаманилтурра, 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 элтарру, элтарру. аминро хостам барои шумо бифаҳмонам ва иншаллоҳ умед дорам ки дарсро фаҳмида бошед. ҷазакаллоҳу хайран ва баракаллоҳу фикум. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.